دفر مغالية بس ليك بري فرق عالم جناب لو جناب. بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. اللہ کے فضل و کرم اور رحمت سے شکر سے آج کا ولاگ کرتے ہیں شروع. اگر آپ نے چینل کو سبسکرائب نہیں کیا ہو تو پلیز سبسکرائب کریں، لائک اور شیئر کریں. تو ماشاءاللہ جناب آج جناب ماشاءاللہ میرے دوست خورم بھائی ڈاکٹر خورم صاحب جناب ان کے گھر جناب اللہ پاک نے بیٹے جیسی نعمت سے نوازا جناب ان کو ماشاءاللہ، تو بہت خوشی والی بات ہے. ابھی وہ ہسپتال ہے جناب ماشاءاللہ، تو جانا پڑے گا ادھر. تو ابھی ماشاءاللہ جناب جا رہے ہیں ان کے پاس، تھوڑی دیر کے بعد جناب نکلتے ہیں، کیونکہ ظاہر ہے خوشی والی بات ہے، اس کو مبارک تو دینی ہے، دوست بندہ ہے تو اس کو مبارک دینا ضروری ہے جناب. تو پھر جانا پڑے گا جناب، ابھی تھوڑی دیر کے بعد چلتے ہیں جناب، تو مٹھائی وغیرہ لے کر اس کو مبارکباد دیتے ہیں جناب، وہیں پہ ملتے ہیں جناب. ٹھیک ہے، برنالہ ہسپتال ہے، تو برنالہ ہسپتال جناب تقریباً 20-25 منٹ لگیں گے تو پہنچ جائیں گے جناب. ٹھیک ہے، ماشاءاللہ جی برنالہ بازار پہنچ آئے ہیں، اور ابھی یہاں سے جو ہے مٹھائی اچھی ملتی ہے تو یہاں سے مٹھائی لیتے ہیں جناب. ماشاءاللہ اچھی شاپ ہے یہ دیکھیں جناب، تو یہاں کی مشہور مٹھائی ہے جناب رس گلے، گلاب جامن، برفی، زبردست چیزیں ہیں ساری جناب یہاں بھی. یہ دیکھیں جناب بہترین فرسٹ کلاس ہے، مجھے تو ان کی پسند ہے مٹھائی جو ہے. یہ دیکھیں جناب گلاب جامن اور جناب رس گلے، بہترین مزیدار. ابھی یہاں سے کروا کے جناب چلتے ہیں جناب پھر. ماشاء اللہ جناب ڈاکٹر صاحب کے پاس پہنچ آئے ہیں جناب، تو ڈاکٹر صاحب ابھی کھڑے ہیں جناب. ٹھیک ہے، تو ڈاکٹر صاحب بہت خوش ہیں جناب ماشاء اللہ جناب، اینے شادی پر خوش نہ جن خوش نہیں جناب ماشاء اللہ. خوشی کی گل ہے جناب، تو خوشی تو ہونی چاہیے جناب، پہلا پتر اللہ پاک نے دیتا جناب ماشاء اللہ. بہت بہت مبارک ہے ڈاکٹر صاحب جناب، بہت بہت مبارک ہے جناب. السلام علیکم. بہت بہت مبارک ہے جناب، بہت بہت اللہ پاک تمہارا جناب نعمت نوازیا. کوئی مسئلہ نہیں جناب، یہ ساڈا فرض بنتا جناب، اسی نے عمل کسے نام تے جناب تے جلدی جلدی اللہ پاک تمہارا جناب رحمت بھی نوازے. آمین. نعمت اللہ پاک نے نواز دیتا تمہارا، کی حال ہے جناب؟ ٹھیک ہے، تے تسی بھی بیاہ کرو جلدی جلدی تاکہ اللہ پاک تمہارا بھی نعمت رحمت نوازے جناب. ٹھیک ہے جناب، اور پھر ساڈے لائق جناب دے کوئی جناب تساں جو آ گئے؟ نہیں نہیں جناب، آ تے گئے ہیں اسیں، اور کوئی کام شامل کوئی ساڈے لائق جڑا ہے اسیں جناب کر گئے ماشاءاللہ. تھوڑے بندے جڑا ٹھیک ہو گئے جناب، اسیں سائیڈ پر پر سکون ہویا جناب، ویڈیو بنائی ہے کیونکہ اسیں شور گور تو جناب باہر ہو کے ویڈیو بنانی چاہیے جناب نے پر سکون ماحول وچ. ٹھیک ہے جناب، تے ڈاکٹر صاحب تے مٹھائی سٹے بھی کرانے ہیں ڈاکٹر صاحب جناب. ٹھیک ہے، تو ڈاکٹر صاحب بہت خوش ہیں جناب ماشاءاللہ. ماشاءاللہ جناب مٹھائی جناب ڈاکٹر صاحب کی جناب اسپیشل مٹھائی کھلا گئی ماشاء اللہ. ٹھیک ہے جناب، بالکل ظاہر ہے جناب کیونکہ خوشی والی گل ہے، ایک دفعہ میں کھا لیجیے ویسے ایک بار پھر کھا لو جناب. لو جناب ٹھیک ہو گیا جناب، ماشاء اللہ خوشی کی بات ہے جناب، ظاہر ہے بیٹھنے ساری لگتی نہیں ہے پر انہیں خوشی کا اسی جناب ہے رس گلا پوری کھا رہے ہیں، زیادہ تر کوٹ اسی بھر لیا جناب. ٹھیک ہے، بہت بہت مبارک ڈاکٹر صاحب، اللہ پاک کو بہت زیادہ رکھے تھا فرمائے. ٹھیک ہے مزید، تو اللہ صاحب کیا پی رکھا. ٹھیک ہے جناب، تھی بھی جناب جلدی جلدی ویا کرو، اللہ پاک نعمتوں نے برتن نماز ہے، رحمتوں بھی نماز ہے، نعمتوں بھی نماز ہے. ٹھیک ہے جناب، کسی دس رہے ہوگی تو سبھی کرو گے. بس جناب یہی جناب جلدی جلدی پر ہو نہیں سی ہو نہیں رہے ان کا ٹبر، اسی دعا کرنے انہوں واسطے جناب اللہ پاک انہیں جلد کامیاب کرے جناب اس چیز میں. ٹھیک ہے، بہت مبارک نہیں ڈاکٹر صاحب، بس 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 ڈاکٹر صاحب سانو اتنے لائے جناب، جو شوت پلان لگے وہ ساری بھی ختم کر لگے جناب. جناب ڈاکٹر صاحب کا پروٹوکول کون ڈاکٹر صاحب چھتر ہو کمیں کنجا لاؤ ڈاکٹر صاحب کو اجازت دیجیے ہونا جناب، کیونکہ اسی ہو رہے ہیں اور بھی کام ہیں بڑے جناب، کیا کریے اس لیے ڈاکٹر صاحب سسٹم کمپنی بلا کر رہی ہوئی ہے سارا زہر ہے جناب، سب معاملات کو پتہ ہونا چاہیے جناب. ٹھیک ہے، دکاندار بندے ہیں اسی جناب، مزدوردار بندے ہیں جناب، دیہاڑی بھی لانی ہوتی ہے کیا کریے جناب، دیہڑی لا کے گزارا نہیں ہوگا جناب، کیا کریے مہنگائی کا سر بہت زیادہ ہے، تمہیں پتہ ہی ہے کتنی مہنگائی ہے جناب. ٹھیک ہے،
ਐ 1500 ਦੀ ਫੂਲ ਲੈ ਆਏ ਆ ਜੀ ਨਾਲ ਐ ਦੱਸ ਲੋ ਕਿੰਨੀ ਛਾਇਆ ਨੇ ਸਹੀ ਗੱਲ ਦੱਸਾ ਸਹੀ ਗੱਲ ਦੱਸੀ ਜਿਹੜੇ ਸਹੀ ਗੱਲ ਦੱਸੋ ਕਿ ਕੀ ਨਾਜ਼ਰੀ ਸਾਹਿਬ ਆਪ ਦੇਖੇ ਜਨਾਬ ਇਹ ਦੇਖੋ ਇਹ ਟੂਬ ਹੈ ਕਿ ਜਨਾਬ ਨਾਲ ਇੱਕ ਹੋਰ ਛੋਟੀ ਜਿਹੀ ਟੂਬ ਹੈ ਤੇ 1500 ਦੀ ਜਨਾਬ ਕੀ ਕਰੀਏ ਇਹ ਕੀ ਸੋਦਾ ਨਹੀਂ ਦਿੰਦਾ ਨਹੀਂ ਜਨਾਬ ਕੀ ਕਰੀਏ ਫਿਰ ਜਨਾਬ ਕੰਪਨੀਆਂ ਦੀ ਖਿੱਦਮਤਾਂ ਕਰਨੀਆਂ ਪੈਂਦੀਆਂ ਕੀ ਕਰੀਏ ਨਾ ਕਰੀਏ ਫਿਰ ਗੁਜ਼ਾਰਾ ਨਹੀਂ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਤੇ ਠੀਕ ਹੈ ਆਪਾਂ ਚੱਲਦੇ ਜਨਾਬ ਆਪਣੇ ਠੀਕ ਹੈ ਜਿੱਦਾਂ ਸਾਡਾ ਜਨਾਬ ਡੇਰਾ ਟਕਾ ਮੁਕਾਮ ਹੈ ਪੱਕਾ ਸੱਚਾ ਤੇ ਚੱਲਦੇ ਆਪ ਠੀਕ ਹੈ ਠੀਕ ਹੈ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਵਾਹ ਓਕੇ ਅੱਲਾ ਪਾਕ ਤੁਹਾਨੂੰ ਗਰੀਬ ਖਿਆੜੀ ਇਹਨਾਂ ਵਾਪਸ ਆ ਪੈਣਾ ਅੱਛਾ ਤੁਹਾਡੀ ਖਿਆੜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜਨਾਬ ਦਿੰਦੇ 5 ਵੱਜ ਚੁੱਕੇ ਨੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜਨਾਬ ਤੇ ਇੱਥੇ ਸਾਡੇ ਸਾਡੇ ਕੋਲ ਜਨਾਬ ਬਾਸੇ ਸਾਹਿਬ ਵੀ ਸਾਡੇ ਬੈਠੇ ਨੇ ਤੇ ਬਾਸੇ ਸਾਹਿਬ ਦੇ ਜਨਾਬ ਖੁਰਮ ਸਾਹਿਬ ਮਸੇਰ ਨੇ ਤੇ ਬਾਸੇ ਸਾਹਿਬ ਮਸੇਰ ਨੇ ਖੁਰਮ ਸਾਹਿਬ ਦੇ ਤੇ ਇਹਨਾਂ ਵੀ ਪੁੱਛਿਆ ਮੁਬਾਰਕ ਦਿੱਤੀ ਹੈ ਆਹੋ ਖੁਰਮ ਸਾਹਿਬ ਨੂੰ ਮੁਬਾਰਕ ਦਿੱਤੀ ਹੈ ਹਾਂ ਉਹਨਾਂ ਦਾ ਘਰ ਬੈਠਾ ਹੋਇਆ ਹਾਂ ਮਸੇਰੀ ਮੁਬਾਰਕ ਦਿੱਤੀ ਹੈ ਆਹਾਂ ਮਸਾ ਕੋਈ ਨਹੀਂ ਆਹਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਦਿੱਤੀ ਮਸੇਰੀ ਮੁਬਾਰਕ ਦਿਓ ਮਿਠਾਈ ਦਾ ਡੱਬਾ ਆਹਦੇ ਮਿਠਾਈ ਦਾ ਡੱਬਾ ਲੈ ਆਵਾਂਗੇ ਫਿਰ ਮਿਠਾਈ ਦਿਆਂ ਫਿਰ ਦਿਆਂਗੇ ਮੁਬਾਰਕ ਹੈ ਤੇ ਇੱਥੇ ਦੇਖੋ ਨਾ ਵੀਡੀਓ ਦੇਖੋ ਨਾ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ ਮੁਬਾਰਕ ਜਨਾਬ ਇਹ ਸੁੱਕੀ ਮੁਬਾਰਕ ਨਹੀਂ ਦੇਣੀ ਮਿਠਾਈ ਦੇ ਡੱਬਾ ਆ ਰਹੇ ਆ ਸੁੱਕੀ ਨੀ ਦੇਣੀ ਮੁਬਾਰਕ ਦੇਖੇ ਨਾ ਪਾਸੇ ਸਾਹਿਬ ਬੜਾ ਸਿਆਣਾ ਜੋ ਆਣਾ ਜਨਾਬ ਕੀ ਖਿਆਲ ਸੁੱਕੀ ਨੀ ਦੇਣੀ ਆਹੋ ਸਿਗਰਟ ਦਿਓ ਇੱਧਰ ਹੁਣ ਹੈ ਨਹੀਂ ਸਿਗਰਟ ਦਿਓ ਨਹੀਂ ਕੈਪਟਨ ਦੇ ਸਿਗਰਟ ਦਿਓ ਪੀਜ਼ਾ ਮੰਗਵਾ ਰਹੇ ਹੁਣ ਰਾਹਤ ਬੇਕਰ ਵਾਲੇ ਕੋਲੋਂ ਹੈ ਪੀਜ਼ਾ ਮੰਗਵਾਉਣਾ ਖਿਲਾਓ ਫਿਰ ਪੀਜ਼ਾ ਆਰਡਰ ਦਿਓ ਆਰਡਰ ਦਿਓ ਇਹ ਲਾ ਮੰਗਾਣਾ ਆਹੋ ਇਹ ਦੇਖ ਲਓ ਜਨਾਬ ਬਸ ਸਾਹਿਬ ਪੀਜ਼ਾ ਆਰਡਰ ਕਰ ਰਹੇ ਨੇ ਜਨਾਬ ਉਹ ਵੀ ਫੈਮਿਲੀ ਫੋਨ ਮਾਰੇ ਕੋਕਾ ਕੋਲਾ ਵੀ ਨਾਲ ਭੇਜਣੀ ਹੈ ਜੀ ਠੀਕ ਹੈ ਜੀ ਆਹੋ ਤੇ ਖੁਦਾ ਹਾਫਜ਼ ਕਰੋ ਅੱਜ ਦਾ ਵਲੌਗ ਇੱਥੇ ਖਤਮ ਕਰਦੇ ਹਾਂ ਇੱਥੇ ਹੀ ਇੱਥੇ ਖਤਮ ਕਰਦੇ ਹਾਂ ਜਨਾਬ ਖੁਦਾ ਹਾਫਜ਼ ਖੁਦਾ ਹਾਫਜ਼ ਕਰੋ ਓਕੇ ਓਕੇ